بابا ڏس ڏنامانس 1000 رپيو، وري ٻيو 1000 پويان ڏنومانس. ٻارن کي ئي جهلي ڇڏيائين، چيائين نه چئو حالي في الحال حيدرآباد رهو. پئسي ۾ وڏي مستي آ قرآن. السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم ڇا حال آ؟ خير آ؟ الحمدلله توهان ڪهڙو حال؟ خوش آهيو؟ طبيعت صحت خير؟ ڪاڏو آيو آهين؟ بس در کليل هو يا؟ در کليو پيو هو، مان به چيم ته يار آ منهنجو، چڪر هڻي چان ته ٻيو خير آ؟ طبيعت صحيح آ؟ ڇو چڪر ڇا ڪو هتي آ ڪو لنڊن آ يا دبئي آ جو تون چڪر هڻڻ آيو آهين؟ سائين ڳوٺ مان آيا آهيون توهان ڏي پهريون چڪر، 2 منٽ 2 3 ڏينهن کن رهنداسين، ڪاوڙ ڇو ٿا ڪيو؟ نه ڪاوڙ ڇو ٿو ڪيان، ڇا ڪو هتي ڇا ڪو دبئي آ آمريڪا آهي شارجا آهي. اسان جي ڳوٺاڻن جي لاء ڄٽن ماڻهن جي لاء هيء دبئي آ هي پيرس آ هي لنڊن آ هي ڪينيڊا آهي هي سعودي آ هي بس سڀ ڪجهه هي ئي آ اسان جي لاء. سائين هن ۾ وڳا آهن نه 7 وڳا آهن مان 15 ڏينهن رهندم هن ۾ 7 وڳا آهن. ڇو 15 ڏينهن رهندين؟ اوڏي موڪلون نه. اٿي مهل سان هل خير منهنجا ڪم 12,000 اچن پيا اڳ ۾. ها اٿي اٿي. مان ته هاڻي آيو آهيان منهنجو 15 ڏينهن کن رهندم. 15 ڏينهن رهندي هڪ اٽي جي ٻوري کڻي آيو آهيان، چانور جو ڪٽو کڻي آيو آهيان، گيهه جو ٽين کڻي آيو آهيان، کنڊ پتي هيڊو کڻي آيو آهيان. مهمان پنهنجو رزق پاڻ کڻي ايندو آهي. ها پاڻ کڻي ايندو آهي. اٿڻ ئي ڪر معنيٰ اٿڻ ئي ڪر. اٿي منهنجا ٻار ايندا. فون پئي ڪئي ٻارن کي چئو مهمان اچي ويا آهن حالي نه اچن. ڇو؟ ٻار ته اچن پيا منهنجي جيڪو آهي يڪو آيا آهن ۾ تون ته چوين جيڪو آهي سو ٻارن کي جهل. مهمان اچي ويا آهن مون کي ڏيو فون مان چوانس سائين. ڇو تون چوندين؟ مهمان اچي. ڇو؟ ڇو تون منهنجي ٻارن کي چوندين؟ ائين چوندومان سائين ڀائي ادي ڀيڻ ڪري چوندومان حالي توهان نه اچو مهمان اچي ويا آهن. مهمان اچي ويا آهن. جي. اٿي مهمان اٿي هل. نه سائين هاڻي مان ڪانه ويندم ٻيو مون کي هتي ڪير سڃاڻي ڪانه. ڀلي نه سڃاڻي مان ڇا ڪيان. ڳالهه ٻڌو توهان ڳالهه سمجهو مون کي. وڃي هوٽل ۾ وڃي رهو اتي وٺ وڃي ڪمرو وٺي ڪر. هوٽل ۾ خرچ اچي ويندو الاهي توهان ڳالهه سمجهو نٿا نه. ڪجهه ڏينهن مڙئي جيڪو آهي 15 ڏينهن کن رهندم توهان ٻارن کي فون ڪيو چئو. نه ڇو 15 ڏينهن هتي تون رهندين. اٿي بابا مهل سان اٿي پنهنجو ٿيلهو کڻ وڃ مهل سان اٿي. سائين ڳالهه ٻڌو هڪڙي ڳالهه ٻڌو. اٿي وڃ. ڳالهه ٻڌو بس. ڳالهه ٻڌو بس. هي ڇا ٿو ڪرين؟ بس ڳالهه ٻڌو ني سمجهو. ههڙو روز نوٽ ڏيندومانو ههڙو نوٽ ههڙو نوٽ روز ڏيندومانو هڪڙو. بس رکو تان کيسي ۾. ڏاڍو ذليل ڪري ڇڏيئي رڳو رڳو ٿو ماري ڇڏي جيڪو آ سو. بس مان فون ڪيان ٿو. هلو. ها ڌيء توهان نه اچو. ها 15 ڏينهن کن جيڪو آ سو هتي آيا آهن دوست هي ان ڪري ٻيو شوٽنگ به آهي اسان جي ان ڪري جيڪو آ سو توهان حالي جيڪو آ سو اوڏي ئي هجو حالي ڳوٺ نه ته پوء حيدرآباد وٺي وڃن حيدرآباد وٺي وڃن ٻارن کي ها ها اوڏي ئي وٺي وڃن ها اوڏي جيڪي اٿئي جيڪي تنهنجا ماما ويڳا انهن کي وٺي وڃن گهمائجي نه ڇا آهي پوء. ٺيڪ آ ٺيڪ آ اهو اٽو ٻاٽ اهي جيڪي سامان کڻي آيو اهي سڀ کڻي وڃجي نه ته ائين نه چون ته جيڪو آ سو ائين آيا آهن بس نه اٽو ٻاٽ نه ڇا. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ انب بنب جام آهن اتي جام آهن توهان وڃو. بس يار تنهنجي ڪري ٻارن کي چيم. سائين ڪو مسئلو ڪانهي تون ٽينشن نه ڪر ٻڌاء. ٽينشن نه ڪر. ڏاڍو تنگ ٿو ڪرين ٻڌين ڏاڍو تنگ ٿو ڪرين. هاڻي صفائي وفائي ته سڄي رهي پئي آ، سڄي وڏي صفائي رهي پئي آ. وٺ بس وٺ وٺ بس رک کيسي ۾ رک بس ڏس نه. کيسي ۾ مان رکان ٿو هي کيسي ۾ رکان ٿو بس. بس اهڙي تون ٽينشن نه ڪر روزانو اهڙي تنهنجي خدمت ٿيندي پئي. هاڻي مان ٿورو آرام ڪيان. فروٽ وٺي آ فروٽ هيٺان کائين. نه فروٽ مون وٽ پيو آ هتي فرج ۾. جي جي کير به آ کير چانهه لاء. کير به هوندي ڏس مان ٿورو آرام ڪيان ٿورو ٻڌي. رات خبر اٿئي پاڻ کي ته سٺ منهنجي هي صفائي وفائي رهي پئي آهي. رات به ويا دوست هي سگريٽ جا پاڪيٽ واڪيٽ هتي وڇليا اٿم ويهي هو. تون ٽينشن نه ڪر مان وٺي ٿو اچان همراهه صفائي به ڪرايان پورا. نه تون هل همراهه کي وٺي اچ تون ڪري پوء تون جيڪو آهي تون به ٿڪيل آهين کڻ پنهنجو ٿيلهو هل هتان. پيسن جو ٽينشن نه ڪر پيسا جام آهن. بس ماري ڇڏي بس هاڻي ڪري ڇڏي جيڪو آهي سو. هي 5 رپيا ڪم ٿي ٿو وڃي جو ٻار ڪهڙو حساب آ ڏس ڏنامانس 1000 رپيو وري ٻيو 1000 پويان ڏنومانس ٻارن کي ئي جهلي ڇڏيائين چيائين نه چئو حالي في الحال حيدرآباد رهو پيسي ۾ وڏي مستي آ قرآن.